پتر جه دو سالانه چندین دورین باشور کردستان جلای فروکن ترکیه و دهنه بومبا باران کرن. به تایبەتی گوندین سر به نحیا دینارتێک و زەرەر و زیانên mezin ber bi gundnişînên wan deveran ketîne. Êra qesef kir taywero, rosî çêlê me ji kuştin zerer me kef yo modî, bes pam hetivê govê hatîne qerebû kirin. Bes comên me ji komîn com bû me qerebû kirin, rosî com çêkirin. Em vekî ku molotî we tiştî me çûy, kuştî we nawelam qerebû nekirin. Em hêvîdarîş em hez kirin me qerebû bikin. Me to me ew ku bo çore ser ket ku qesef nêtekin lêre çunkî gundên me dixwişin em hesnokên bê neçûl kirin. Me zehmet birî, me xonî çêkirîn. دلی مزوری پی خوشاب چک با وی هندام ترحدنی نراستی. گلا جورا قاره ما خری صوتی. زوری دورو بار ما دورو بار آخر غابات ما دورا بری و مازیا همی باشتر استفاده لید بینید. چند جوری رو هات قصف کرد با یعنی با گنده؟ خودی نزدیک گنده ما جوره کی. بس جوره کی هات قصف کردن. نزدیک گنده وقتی کو زرار مالی دیدی. نخواه کی دی چای هات قصف کردن بس دور. هش اولاتی و جوترین زیان پکتی نهاتینه قربو کردن و چندین خزانان جی مال و رزن خو بجه هیلاینه. ما دو خوز خوگان دیا حکومت هرم سرکرداتی منظمت اجنبی توتی را شش هم منظمت توتی محمید اوگدار کری قنصل ترکی شیاتی اوگدار کرد. پیش گوندی منطقه گوره و دورو برا بس دوری گوندی بس جوره که پر بهاره آتا قصف کرده و جی سرخ کل ویرش شتو گوندی شلره اوش 4-5 سورو خلیده یعنی حتی اشتغالی حتی 56 سورو خلیده. بوم باران کرنا وان دوران ترسک مازن ددل ولاتین وان دوران دا دروست کریه. او دخوازن چارک بوان بهت دیتنو اب بوم باران جی بهت راوستاندن. دلبرین غازی کرسات نیوز آکر